السلام عليكم أعزائي التلاميذ. اليوم رايحين نشوفوا وصف الذئب الصفحة 32. نبدأ هنايا بالنشاط هذا 3. Écris un texte pour décrire puis présenter le loup du parc de Gigel à tes camarades. اكتب نص تصف فيه ثم تقدم الذئب المتواجد بحديقة التسلية لجيجل. توصف هذا الحيوان لزملائك. Utilise la boîte à mots. نستعمل هذه علبة الكلمات. عندي لا بواط مو تاعي هاي حاولت نبدلها يعني باه نسهل عليكم الفهم. قسمت لا بواط ا 3 كولون. هنا عندي نون يعني الاسماء، فيرب الافعال، ادجكتيف الصفات. في لي نون عندنا ان انيمال حيوان، لا فوغي الغابه، ليفغ ارانب بريه، غا جرذان، بات الارجل ارجل الحيوان او القوائم، غريف مخالب، كو الذيل، لا تانيير العرين الذي يسكن فيه الذئب. لي فيرب عندنا لو فيرب ابيتي يسكن، فيفغ يعيش، غوسومبلي يشبه، شاسي يصطاد، عندنا اتخ يكون، افواغ يملك. هنا لاحظوا باللي لي فيرب هنايا راهم ا لانفينيتيف. هنايا عندي او ار، هنا عندي فيرب دو تروازيام جروب، هنا ايضا عندي اتر افواغ راهم ا لانفينيتيف. مديتهم لكم هكا، ثم في الباراغراف رايحين نشوفوا كيفاه نرجعوهم دون اون فراز، يعني اون فا لي كونجوغي. لي زادجيكتيف سوفاج متوحش، كارنيفور اكل لحوم، بوينتو معناتها حاد، بلون ابيض، لون طويل. توجور نبداو بلو تيتر، يعني ما نساوش العنوان تاع الباراغراف تاعنا ولا تاع التكست تاعنا. لو لو رايحين نقولوا بلي لو لو هو حيوان متوحش ولاحم في نفس الوقت. لو لو هنا نستعمل لو فيرب اتر اللي تفهمنا عليه بلي هو فعل الوصف. لو لو اي مادام راهو مع troisième personne du singulier نقول le loup est un animal sauvage et carnivore. كل ما نكملوا اون فراز نديروا ان بوين. لاحظوا باللي بدينا بلا ماجيسكول. لو لو est un animal sauvage et carnivore. انهينا بنقطة. نروحوا لا دوزيام فراز. il habite. نشوفوا هنا بلي استعملنا il pour éviter la répétition. ما نضلوش نقولوا le loup. استعملنا لو pronom troisième personne du singulier اللي هو il. Il habite. لاحظوا بلي le verbe habiter كان هنا بال er. Je supprime le r. On a supprimé r ونخلو ال e. Il habite. وإذا استعملنا le verbe vivre اللي هو verbe du troisième groupe نحولوه بهذه الطريقة. vit. Il habite ou bien il vit. يسكن أو يعيش. Il vit dans la forêt. ننتقل للجملة الثالثة. هنايا يعني يصطاد الحيوانات الصغيرة. il chasse. il chasse. نفس الشيء شفنا لو فيرب شاسي هنايا ا لانفينيتيف. في وسط لا فراز تاعنا حين نرجعوه نصرفوه، يعني انا كونجوغي لو فيرب شاسي. il chasse les petits animaux comme les lièvres et les rats. يعني يصطاد الحيوانات الصغيرة مثل الأرانب البرية والجرذان. il chasse les petits animaux comme
les lièvres et les rats. الجملة الموالية حين نستعملوا هذا لو فيرب رسومبلي يشبه. لو فيرب ثاني راهو à l'infinitif نرجعوه au présent conjugué au présent. Il toujours ضمير هذا i pour éviter la répétition. Il ressemble au chien. الآن راح نستعملوا لو فيرب avoir يعني ننتقل إلى الملكية. ماذا يملك هذا اللولو في الجسم تاعو؟ حين نقولوا إلى un museau pointu الوجه يعني الشكل تاع الوجه تاعو رايح للطول يعني طويل pointu et des crocs blancs أنياب حادة عفوا أنياب بيضاء des crocs blancs. Il a un museau pointu et des crocs blancs. هو يملك ولا هو لديه وجه يعني رايح بالطول طويل et des crocs blancs وأنياب بيضاء. هنا رايحين نتكلموا على لي بات الأرجل تاوعو. il a quatre pattes. لي بات تاوعو فيهم دي غريف مخالب. il a aussi هنا معناها أيضا. il a aussi quatre pattes avec des griffes. Et une longue queue. وذيل طويل. هنا لاحظوا باللي لون عطيتها لكم هنايا في لي زاجيكتيف كانت او ماسكولين لون يعني هنا الجي هذا ما نقراش. ومن بعد لما حولناها للفيمينا انا اجوتي هذا الاو ولا مخرج فيمينا اللي هي الاو longue queue et une longue queue. بقات لنا لا ديرنيير فراز الحين نستعملوا هذا لو مو هنايا لا تانيير اللي هي العارين. حين نقولوا باللي البيت تاعو يسمى العارين. هنا sa maison s'appelle la tanière. نقرا لكم التكست تاعنا. Le loup est un animal sauvage et carnivore. Il habite dans la forêt. Il chasse les petits animaux comme les lièvres et les rats. Il ressemble au chien. Il a un museau pointu et des crocs blancs. Il a aussi quatre pattes avec des griffes et une longue queue. Sa maison s'appelle la tanière. إذن هذا ما لدي في نهار اليوم. نتلاقوا في درس واحد آخر إن شاء الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.